جناب والا، اڄݨ میݙے محبوب دا کلمہ کوئی نہ پڑھیا سی، سئیں دی خدمت دے اندر اڄݨ کوئی نہ آیا ہا۔ ابو جہل دے نال ݙاڈھی گھاٹی یاری بݨی ہوئی ہئی۔ ابو جہل نے ݙٹھے جو میݙا یار آیا ہے، طفیل بن عمرو دوسی آیا ہے۔ آکھیس، میݙا یارا، توں اپݨی قوم دا سردار ہیویں، توں دوس قبیلے دا وݙیرا ہیویں۔ ہݨ ذرا میݙی ڳالھ توجہ نال سݨیں۔ ساݙے علاقے دے اندر ساݙا ہک رشتہ دار ہے، معاذ اللہ جادوگر بݨ ڳیا ہے۔ اوندا ڄݨو کیا جادو ہے؟ ابو جہل آہدے، اوندا جادو اے ہے، جیڑھا بندہ اوندا کلام سݨدے، پیو ماء توں پرا تھی ویندے، پیو ماء دے دین کوں چھوڑ ویندے۔ جیڑھا اوندا کلام سݨدے، اپݨے بھراویں دا نہیں رہندا۔ جیڑھا اوندا کلام سݨدے، اپݨے بھیݨیں دا نہیں رہندا۔ جیڑھا اوندا کلام سݨدے، اپݨے قبیلے دا نہیں رہندا۔ جیڑھا جیڑھا اوندا کلام سݨدا ویندا ہے، اوندا غلام بݨدا ویندا ہے۔ سبحان اللہ۔ اے طفیل بن عمرو دوسی آہدن، میں چلدیاں چلدیاں جئیں پھر میری نظر ڳئی ہے کپاہ دے اتے۔ میں کپاہ دے ݙو پھندے بݨائے نا، ہک اے کن دے اندر پاتے نی، ہک اے کن دے اندر پاتے نی، جو متاں او جادوگر دی آواز میرے کنے دے اندر پہنچ ونڄے۔ لہذا میں کنے کوں بند کر کے بیت اللہ دے اندر ڳیا، طواف کریندا ودا۔ میں طواف کریندیاں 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 اچانک میری نظر ڳئی ہے، اچانک ہک ایسے چہرے دی طرف میں ݙٹھے نی، جیڑھا جناب من 14ویں دے چندر توں وی زیادہ چمکدار ہا۔ سبحان اللہ۔ ایویں روشن چہرہ چمکدا پیا ہا۔ حضرت طفیل فرمیندن، میں ݙیکھ کے حیران ہو ڳیا۔ میں کیویں اتنا سوہݨا چہرہ میری اکھ نے اڄ تک نہیں ݙٹھا۔ میں ݙیکھاں تاں سہی، اے جوان کون ہے؟ آہدے میں تھوڑا جیہا اڳوں تے ڳیا، میرے کن نے آواز سݨی ہے۔ کیا آواز پئی آمدی ہے؟ سوہݨے چہرے والا لب چلیندا ٻیٹھا ہا۔ میں کنے دے وچوں تھوڑی جہی کپاہ کڈھی نی، سݨاں تاں سہی جو سوہݨے چہرے والا آہدا کیا ٻیٹھا ہے۔ آہدے میں کن وچوں کپاہ جو کڈھی نی، میرے کن دے اندر آواز آئی، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ۔ الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، والأرض وضعها للأنام، فيها فاكهة والنخل ذات الأكمام، والحب ذو العصف والريحان۔ اے پڑھدیاں پڑھدیاں سئیں نے پڑھیا، فبأي آلاء ربكما تكذبان۔ سبحان اللہ۔ حضرت طفیل آہدن، میں کلام سݨݨ دے بعد کن دے وچوں پھنبا کڈھیے می، ایݙے کن وچوں وی کڈھیے می۔ میݙے کنے دے اندر جو آواز رب دے قرآن دی پڄی ہے، میں سمجھ ڳیا، اے او کلام ہے جیڑھا زندگیاں بدال تے رکھ ݙیندا ہے، جیڑھا انسان دے عادات و اطوار کوں بدل تے رکھ ݙیندا ہے، انسان دے طور طریقے کوں بدل تے رکھ ݙیندا ہے۔ حضرت طفیل آہدے، میں رب دا قرآن سݨ کے برداشت نہیں ہویا، میرے دل نے فیصلہ کیتے، او طفیل، اے چہرہ کݙاہیں جوٹھے دا نہیں تھی سڳدا۔ سبحان اللہ۔ حضور دا چہرہ جوٹھے دا۔ او میاں، کافر گواہی ݙیندے ٻیٹھے ہن، تیݙی میݙی زبان وݙی ہے یار، ٻول چا، حضور دا چہرہ جوٹھا۔ جیڑھے سمجھدن حضور دا چہرہ جوٹھا نہیں، او ٻولو، باقی چپ کر ٻہو، میں ڳالھ ہی نہیں کریندا۔ جنہاں دا عقیدہ اور ایمان ہے، زمین آسمان دا نظام غلط تھی سڳدے، پر حضور دی کوئی ڳالھ غلط نہیں تھی سڳدی۔ رب کعبہ دی قسم ہے۔ حضرت طفیل آہدن، میں جئیں پھر حضور دا کلام سݨیے نی، دل نے فیصلہ کر ݙتے، طفیل، اے چہرہ سوہݨا، اے حسین چہرہ۔ کیڑھا حسین چہرہ؟ جئیں دے بارے اچ اللہ والے نے بڑے خوبصورت انداز وچ لکھے۔ تے ہک دفعہ حضرت جبرائیل آئے، حضور نے فرمایا، جبرائیل، بڑے سوہݨے ݙٹھے نی، تیں او اول انسان توں گھن کے آخر انسان تک ݙٹھے۔ جبرائیل، تیں 1.25 لکھ نبی ݙٹھے نی، انہاں دے امتاں ݙٹھے نی، ذرا ݙساویں ہا، میں جیہاں سوہݨے ݙٹھی؟ نہیں، حضور دے عاشق ٻولو، باقی جیڑھے اپݨے سوہݨے بݨے ودو یار، تاں انہاں دی خیر ہے۔ جیڑھے سمجھدو جو حضور ساری کائنات کولوں زیادہ سوہݨے ہن، او ٻولو۔ حضور نے کیا فرمایا؟ حضور جبرائیل، جی آقا۔ فرمایا، میں جیہاں سوہݨا ݙٹھی؟ آہدے، سوہݨیا، میں نہیں ݙٹھا۔ تے شعر دے انداز وچ کہیں نے لکھ چھوڑیے۔ ایک دن جبریل سے یوں عرض کی، اے شاہ امم، تم نے دیکھے ہیں جہاں، بتلاؤ تو کیسے ہیں ہم؟ سبحان۔ حضور پئے فرمیندن، تم نے دیکھے ہیں جہاں، بتلاؤ تو کیسے ہیں ہم؟ جبریل نے یوں عرض کی، اے شاہ دین، اے محترم، ہم نے دیکھے ہیں جہاں، مگر آپ سا نہیں، رب کی قسم۔ سبحان۔ بڑا ٻیا اللہ والا وی آہدا ہے، او چاند سے تشبیہ دینا، بھلا یہ بھی کیا انصاف ہے؟ اس کے منہ پہ چھائیاں، میرے آقا کا چہرہ صاف ہے۔